یا ایھا الذین آمنوا انفقوا من طیبات ما کسبتم ومما اخرجنا لکم من الارض ولا تیمموا الخبیث منه تنفقون ولستم بآخذیه الا ان تغمضوا فیه واعلموا ان اللہ غنی حمید۔ او اہل ایمان، یعنی صدقہ چہ کجا دیگی، چہ چیا دیگی؟ تئی ہستی دو پیمین، یکی ہمائیں کہ تو کٹے و کارے، تجارتی۔ و ہر شعبہ، ہر چیزے کہ تو تجارت کنے، انچیں تاجر ہستن کہ زمین تجارت کنن، گرنت و بہا کنن، انچیں ہستن کہ حیوانات گرنت و بہا کنن، انچیں ہست کہ گد و پچ و پوشاک و رزان و ہمے پیمیں سہت و زیور، ہر یک یک میدانے۔ اللہ رب العزت اے دریں کارانے گیشینتا، تمامینانے یک کاری سرا نہ اوشتارینتا۔ ہر یکے را یک کاری واہگ و جذبہ داتا، آ ہمودا گٹ، گٹ انت و کٹی نزکاری جمع کن۔ انفقوا من طیبات ما کسبتم، چہ ہما پاک و پاکیزیں چیزاں خرچ بکنت او اہل ایمان، ہما کہ کٹتگ انت اش، زحمت اش کشتہ۔ مئے ہما کس و عزیزاں کہ چہ مرچی 50 سال، 45 سال، 50 و گیشتر سفر کرتہ و شتگاں دریابار ءَ۔ مسقط ءَ بگر تک کہ حجاز شریف ءَ، تک کہ بحرین و قطر و فلان فلان۔ چون شتگ شما واجہ؟ موت دست دل ءَ ایر بوتگ، کپان و لیٹان شتگیں، سر بوتیں، شریں سر نہ بوتیں۔ بازیں راہاں وفات بوتہ و بازیں دریایاں بڈتگ انت۔